соли 1938 филми мусиқи масакавие бо номи «Волга Волга» дар коргардонии Григорий Александров рӯи экран баромад. Маҳбубият ва шуру садои ин филм дар байни коргардонҳои аксар давлатҳои собиқи Иттиҳоди Шӯравӣ рақобати солими эҷодиро ба миён овард. Ин рақобат масъулини ҳамон вақтаи киностудияи давлатии тоҷик филмро ҳам бетаъсир нагузошт. Онҳо хостанд филмеро таҳти унвони «Ман бо духтаре вохӯрдам» дар жанри мусиқи масҳакавӣ пешниҳод намоянд. Аммо пайдо кардани коргардоне ки дар ин самт соҳиб таҷриба бошад, мушкилии рақами яки онҳо гардид. Зеро ҳамон солҳо ягона коргардоне ки Институти давлатии кинематографияи собиқи Иттиҳоди Шӯравиро хатм намуда дар киностудияи давлатии тоҷик филм кор мекард, Борис Кимёгаров буд ва ӯ сабки тамоман дигар дошт, яъне филмҳои достонӣ сабт мекард. Аз ин рӯ масъулин ба хулоса омаданд ки коргардони чунин жанрро аз беруни кишвар ҷустуҷу намоянд. Замоне ки инҷо чунин гуфтушунид ҷараён дошт, киностудияи Туркмен филм аллакай филмеро дар ин мавзӯъ бо номи «Ҳилаҳои Аширбобо» пешниҳод карда буд. Билохир онҳо ба хулоса омаданд ки коргардони ана ҳамин филм, яъне Рафаил Перельштейнро ба ин лоиҳа даъват кунанд. Навишти филмномаро Елизавета Смирнова ҳамон сол ба анҷом расонид ва соли 1956 як гурӯҳ филмофарон бо сардории Рафаил Перельштейн ба Тоҷикистон омаданд. Рафаил Яковлевич Перельштейн, вот таки ба Тоҷикистон омад, ҳамроҳи бастакор Андрей Бобоев, ана дар ба тамоми республика, ба тамоми ноҳияҳо сафар кардан, ана бо шахсиятҳои фарҳангӣ вохӯрдан, бо ҳофизони кӯҳансол вохӯрдан, бо устоҳо, бо дӯзандаҳо, хулоса ҳунармандҳо вохӯрда, беҳтарин оҳангҳоро ҷамъ кардан, беҳтарин либосҳоро ҷамъ кардан, он либосҳое ки қадима буданду либосҳои муосир буданду ҳамаша ҷамъ карда овардану баъд ба ҳамаша муҳокима карда, дар асоси ман ҳамин либосҳои қадима, дар асоси оҳангҳои қадима ҳам ба филм ман расом либос эҷод кард, ҳам оҳангсоз оҳангҳои мағруб эҷод кард. پس از بازدید تاجیکستان، خواسته شهر دوشنبه و معاین نمودن مکان‌های نوار برداری، سال 1956 در کیناستودیای دولتی تاجیک فیلم کاستینگ انتخابی هنرمندان فیلم اعلام کرده شد. کاستینگ برای اولین فیلم رنگی تاجیک Рафаил Перельштейн интихоби ҳамаи ҳунармандонро ба дӯши ҳунарманди ҷавон ва бомаҳорат Тоҳир Собиров вогузошт. Бисёриҳо бар он назаранд, ки Перельштейн дар ҳоле чунин қарор баровард, ки Тоҳир Собиров дар ҳавову нафаси нақши ёдгор аз филми «Дохунда» зиндагӣ мекард ва ҳамон солҳо хеле машҳур буд. Аммо ин гуна нест. Аввал ин ки Тоҳир Собиров ҳамон сол нав донишкадаи санъати театрӣ ба номи Луначарски шаҳри Москваро хатм намуда буд, ва дуюм ин ки ӯ дар театри давлатии Академияи опера ва балети ба номи Садриддин Айни кор мекард. Яъне ма Собиров хубтар медонист, ки чӣ гуна духтарҳо барои чунин лоиҳа мувофиқанд. Ин гуна ранг гирифтани кор масъулияти ӯро боз ҳам дуча намуд. Ёфтам бачаҳо. Чиро ёфтӣ? Акнун ҳамаш маълум. Чӣ маълум? Анҷоми намоишро ёфтам. Шабу рӯз мо кор мекардем. Театри опера балет, Ғафор Валаҳмадзода, тамоми ансамблҳо, ансамблҳои помирӣ ҳам ба декада тайёрӣ медиданд, ҳам یعنی بناورگیری این فیلم. تمام دوستان سینما را خصوصا آنهایی که در دل ذوق هنرنمایی داشتند سر و صدای اولین فیلم موسیقی مسکوی رنگ تاجیک با کاستینگ می آورد. امروز این صورت انتخاب در شعبه بایگانی کیناستودیای دولتی تاجیک فیلم نگاه داشته می شود. با شرافت آن ما معین کردیم که در فرق از هنرمندان کسبی پیدا نمودن هنرپیشه های نقش اساسی یعنی لولا و سید زیاد طول کشیده است. در نقش لولا چندین دخترها خود را سنجیدند، از جمله ارغوشگرانی انسامبلی لولا زبیده کریموا و سایلون زولشویوا. اما هنری هر دو مثل صدها دختر دیگر که ارزوی لولا شدن را داشتند کارگردان را خونه نکرد. طاهر صابیرف مجبور شد خود به سراغ لولا براید. همین دختر نیست، لولا نیست. چقدر من دختر نه آوردم، چی کارهایی که نکردم معقول نیست.
آخر من مجبور شدم به کمیتتی کمسامول ریسپوبلیکا رو که یک دختره کمونجا شیشتر چپ میکنم. من گفتم مامی شما چی؟ روزا یکون کتبتان همینجا؟ من گفتم هم. در آمده یکون کتب کتی گرزه دیم و من گفتم که همین دختری شمایه ما همین خیلی فیلم میگیریم، من برده بر ریژیسور دعوت میکنم. من گفتم که مرحبا پیرک گیریم. اومدیم با پرلیشته نشان دادیم، گفت که هم انا همینم با بگیریم. پس از آوردن روزی اکبر و با کیناستودیا او نیز به مثل دیگر دخترها سنجیده شد و این صورت انتخاب هم تا کنون در آلبوم اشتراکچیانی کاستینگ نگاه داشته می شود. فیلم مذکور زندگی یک دختری عادی تاجیک را به کلی دیگر کرد. او یک و یک بار به ستاره کینو تبدیل یافت و به قلب هزارها دختر که طلبگار نقش لاله بودند تخمی حسرت پاشید. این آخرین موفقیت روزی اکبر و پس از برآمد این آفریده نیست. او پس از ثبت این فیلم با یکی از تهیه‌گران این آفریده خانه‌دار شد. ما به این موضوع بعدتر برمیگردیم. حالا باشد بیاید میبینیم که کیها میتوانستند جهان سعید مرادوف را هر لحظه عوض نمایند. دیدم جمال ابرو هلال در زیر چشمش بنهاده خاله. برای جهان سعید مرادوف نیز چون روزی اکبر و من با دختر وا خوردم اولین فیلم تقدیر ساز گردید. نقش سعید استای برق را هر لحظه میتوانست دیگر هنرمند صاحب شود، زیرا از آلبوم صورت انتخاب پی بردیم که خواهشمندان این ابراز کم نبودند. کارگردان در این نقش بختعلی سبزعلیف، مقدس محمودوف، شیرعلی پولاتوف و حتی انور تورایف را سنجیدند که بعضی همان وقت هنرمند و قسم دیگر دانشجو بودند. بالاخیر این نقش را نفر صاحب گردید که به احترام آرزویش از تحصیل در رشته گیولوژی اونیورسیتی دولتی لنین حالا دانشگاه ملی تاجیکستان دست کشید. جهان سعید مرادوف با اشتراک در این فیلم صحیفه تازه را در زندگی خود باز کرد. وقتی او به شهر مسکو برای تحصیل رفت، همه اطراف نقشش در این فیلم گپ می‌زدند. پس از برآمد این آفریده میان مردم آوازه پخش شد که جهان سعید مرادوف و روزی اکبر و با یکدیگر دل بستند. اما دوست دختری او نه روزی اکبر و بلکه هنرپیشه دیگری این فیلم بود و آنها خانه‌دار شدند. او کیست و چی طور قصه عشقشان ورده زبانها گردید؟ در ادامه برنامه به این موضوع برمیگردیم. دیگر هنرمندان نیز نووبسته با کسبیتشان در کاستینگ اشتراک نمودند، از جمله اجرا کننده نقش مختار اصلی برهانوف، کارمند پلیس میخائیل آرونبویف، نیازی چایخانچی هنرمند تئاتری لاهوتی عبدالخیر قاسمیف، خاله مهرنیسا سوفیا تویبویوا، موزادوز سمردین سعدیف و اجرا کننده نقش زیبا سعادت جورایوا. خود طاهر صابیروف را که در تهیه فیلم با صفت کارگردان دوم شناخته میشود در یکی از نقش‌ها دیدن ممکن است. انیقترش نقش دیریژور تئاتر علیم. اکتور و رژیسور بسیار نقش انتخاب کرده است. اگر دقت داده باشید هم اجرا کننده نقش مثلا سعید جهان سعید مرادوف، هم لولا روزی اکبر و هم سعادت جورایی و زیبو، خلاصه هم اکتور رو بینید همش موفق آمدگی. من اصلی برهانوف چهل رول مختار که بازی میکنه، یا که موزادوز نقش موزادوز سمرالدین سعدیف چهل عجایب بازی میکنند. شاید بسیاری ها به خود سوال دهند که چرا ما در فیلم یگان هنرمند خارج را نمیبینیم. خال احمد مجیدوف وابسته به این سوال چنین ابراز اندیشه نمود. رژیسور پرلستین این خیلی زیبایی مردم تاجیک دید، صحنه زیبی آنها را دید، به مانند اصلی برهانوف، سوفیا تویبایوا و همون روزا اکبر رو که نقش اساسی لاله را اجرا کرد. سوفیا تویبایوا اولین زن تاجیکی است که در سینما نقش آفریده است. همه ما ابراز اولین او را در فیلم مهاجر خوب در خاطر داریم، اما پس از این او 23 سال از سینما کنار رفت و تنها در صحنه تئاتر نقش می آفرید. طاهر صابیروف با پیدا شدن امکانیت یعنی تهیه اولین فیلم رنگی تاجیک او را دوباره به صحنه کینو برگردانید. شاید همین توقف 23 ساله سبب شد که این ابراز در این سطح و صفت از جانب هنرپیشه اجرا کرده شود. در سیمای خاله مهرنیسا رژیسور میخواهد زنهای رو نشان دهد که حیات همون دوره رو به خوبی قبول کردن و آنها خواهانی آنند که فرزندانشون در چاربینی های مهم سیاسی همون حیات سوسیالیستی فعالانه اشتراک کنند، یعنی که
режиссер бо нақши холаи мерниссо зани пешқадамро нишон медиҳад. فیلم برای اکثر هنرمندان تلسمی موفقیت گردید. از جمله برای هنرپیشه همان وقت نه آنقدر معروفی تئاتر دولتی اکادمی اپرا و بالت به نام صدرالدین عینی سعادت جورایوا. نوبسته به آنکه بعد از من با دختر و خوردم در چندین فیلم دیگر نقش آفرید، اما مردم برای همیشگی او را در نقش زیبا قبول کردند. میفهمم پدرت نمیماند. او میتواند به تشویش باشد. من کفالت می دهم. از تو هنر بیشن نمی براید. 20 سپتامبر سال 2018 ما این ستاره ممتاز سینمای تاجیک را از دست. دلربو سیدمرادوف خواهر جهان سیدمرادوف یاد می‌آورد که چی طور پس از انتخاب شدن برادرش در نقش سعید او خرسند بود و کوشش می‌کرد اعتماد کارگردان را از دست ندهد. با کم این فیلم بسیار معقول بود و همه وقت در خانه رول رو تکرار می‌کردند. از یاد می‌کردند. دلربا سیدمرادوف را نیز در این فیلم دیدن ممکن است. نقش نه آنقدر کلان ولی درخشان او زندگی دخترک را به کلی دیگر کرد. شاید بسیاری ها تاکنون نمیدانستند که ابراز جوانی مهری نیسا را ماز خواهر جهان سیدمرادوف اجرا نموده است. اگر توهی صابیروف به خانه آنها به مهمانی نمی آمد، شاید او را این شرف نصیب نمی گشت. وقتی که توهی صابیروف بیگوگی به خانه ما آمده اکام را و کناسود بردنی می شود برای سیانکه نخست من را می بیند و می گوید که با اکام که این دختر خواهر شما ها این دختر خواهرتان را و کناسود می بریم یک اپیزود هست در همونجا بازی می کند. خاندار شوی دو جفت پس از برای اکران برآمدن فیلم. چرا تو گفتی که من نامزد دارم؟ ما را جنگ انداختن خواستی. اقلا یک بار راستش را گوی. سوال هایتان با جانم زدن. برای چی؟ از ناز و کرشمهتان بیزار شدم. میروم. من وظیفه دار نیستم که به شما حسابات دهم. به تئاتر حقیقی میروم. عشق و محبت سعادت جورایوا نسبت به قهرمانی اساسی داستان جهان سیدمرادوف با او امکان داد تا این همه رشک و حسد را در میدان نوار برداری و خوبی نشان بدهد. شاید جورایوا همیشه افسوس می‌خورد که چرا نقش لاله را برایش ندادند تا او با دوستارش نزدیکتر باشد. در صحنه کینو جهان سیدمرادوف از آن رازی اکبیروا ولی در زندگی شوهری سعادت جورایوا گردید. سال 1958 یعنی پس از برآمدی فیلم توی هر دو دلداده‌ها برگزار گردید و آن خیلی خوب تیرمون صورت گرفت. хорошо когда на душе весна когда сердце любит лен берёт она звени душа моя. پس از برآمد این فیلم طوری که گفتیم زندگی یک کاتبه عادی کلان دیگر شد. رازی اکبر و الهه محبت برای قسمی زیادی جوانانی همان وقت کشور و بیرون از آن گردید. اما دل این ستاره کینو را یاوری نوربرداری فیلم یوگنی کوزین به دست آورد. آنها سال 1958 با هم خانه‌دار شده تا سالهای 92 در تاجیکستان زندگی کرده بعدم به مسکو کوچ بستند. با همین حیات رازی اکبر و برای کلی مخلصان فیلم و علل خصوص هواداران خودی هنرپیشه نوروشن باقی ماند. اما گروه ایجادی برنامه ما نوارهای را پیدا کردند که در آنها حیات منبعده هنرپیشه و یوگنی کوزین برای امان معلوم گردید. سال 2003 بخشیده به 70 سالگی یوگنی کوزین برنامه حساب شده است که در آن مرازی اکبیروا را در حلقه خانواده شد و خرسند. نخست نمایش و توجه 25 میلیون نفر. نا
نخست نمایشی فیلم سال 1957 در دهه ادبیات و صنعت تاجیکستان در شهر مسکو برگزار گردید است. منبع تعداد بیننده های این فیلم را در همان سالها 25 میلیون نفر ارزیابی نموده است. با این نشان داد من با دختر واخورده مقام 16 هم را میان فیلم های سر توجهی همان سال صاحب گردید که این افتخاری هر یکی ما میباشد. در کوتاه‌ترین مدت فیلم چنان محبوبیت پیدا کرد که نمایشی آن در دیگر دولت ها نیز براه مانده شد. ناصر حسنوف خود شاهد بی‌واسطه یکی از این نمایش ها میباشد. 42 روز من در چخسلواکیا بودم. اون وقت چخسلواکیا یک مملکت بود. وقتی که من به استراوا گفتنی یک شهر دارن، شهر شختیاری، اونجا سفر کردم، یک میبینم در نزد کینو تئاتر یک صورت کلان بود آمدگی، خب زبان چخی نمیدان. بعد بای همون رفیقه پرسیدیم که این چه هست؟ این گفت یک فیلم روسی گفت یف ستریتل دیوشکن، تو میدانی؟ من خنده کردم و گفتم که این فیلم، گفتم فیلم تاجیکی، تاجیک فیلم، من بین گفتم اونجا نویستگی تاجیک فیلم. آگو ما از مسکو این فیلم را گرفتیم، حتی در چخسلواکیا این فیلم. من گفتم چه خیلی هست؟ جوانای ما گفت تا دو بار سه بار این را تماشا کردیم این فیلم، بسیار معقول. وقتی که سفر افغانستان کردیم، در افغانستان هم همین فیلم ها مثلا به ما گفتن که چی فیلم زیبایی بود. سال 1958 در کینو فستیوالی بین المللی آسیا و افریقا که در جمهوری مردمی چین برگزار گردید، فیلم مذکور اشتراک کرده در نامینیاسیای اساسی یعنی بهترین فیلم غالب دانسته شده سزاواری جام نقره‌گین گردید. یکی از ویژگی های خاص این نمایش در آن بود که هنرمندان اساسی آن جهان سید مرادوف و رازی اکبر و نیز در جشنواره اشتراک نمودند. در پکن آنها را بسیار صمیمانه دوستانه پیشواز میگیرند. بعد وقتی که فستیوال می شود، در فستیوال بسیار فیلم ها رو نمایش می دهند. در قطار آن فیلم ها، فیلمی من با دکتری واخودم هم اولین جای رو اشغال می کند. میدل و دیپلم و افتخارنامه ها می گیرد این فیلم. دیگر از پکن، اینها و دیگر شهرهای کلان تمام خطای در کینو تئاتر خوب فستیوال گذرانده می شود، دوام می کند. Весь город наш я знаю, тени красот карта. Снаружи вся сверкает, зато внутри пуста. Ко мне друзья, чистильщик я, не тратвину, вас щетки жду. کارگردان عبدالحی زاکیروف در پیروی این آفریده اخیراً فیلم تلویزیونی را با نام دیدم جمال پیشنهاد بیننده ها نمود که استقبال خیلی صمیمی هم گرفت. تایگران این آفریده هم کوشش نمودند که تمام عنصرهای فیلم اصل را به نظر گرفته با پیشنهاد شکل نو آن را تقدیم ما نمایند. از همه اساسیش این که سرود من با دختر واخوردم در این فیلم با زبان تاجیکی صدا داده می شود. سید پید بود که لاله از تالاب برآمد. ببین و به خجالت افتاد. فیلمی من با دختر واخوردم کلاسیکای سینمای تاجیک است و آن هیچگاه به گوشه فراموشی نخواهد رفت. کارگردان رافائل پرلشتین همگی 4 فیلم پیشنهاد نموده است که دو تای آن در کیناستودیای دولتی تاجیک فیلم تهیه شدند. اما یگانه فیلمی تقدیرساز برای این تهیهگر فیلمی من با دختر واخوردم دانسته می شود. زحمت و تلاش های او را در رشد سینمای تاجیک به نظر گرفته رافائل
پرلشتین را سال 1961 با عنوان خادمی خدمت نشان داده صنعت تاجیکستان قدرداری نمودند. فیلمی او و یادی نامی نکش هرگز از خاطر مردم تاجیک زدوده نخواهد گشت.